الحمد لله. الحمد لله الذي من علينا بهذه النعمة العظيمة أن بلغنا شهر رمضان، والصلاة والسلام على أفضل من صلى وصام وعلى آله وصحابته إلى يوم الدين. أما بعد، من دوست عزيزة، السلام عليكم ورحمة الله وبركاته. مرچی میں دومی مجلس ہے، ماہ رمضان ہے، دومی مجلس ہے، اے مبارک ماہ ہے. ذکر مجلسہ مشم دیما پیش کتگا کہ ای مبارک ماہ فضائل چی فضائل اتکا قرآن و حدیثہ اے مبارک ماہ ہے. مرچی من دوستا مشم دیما پیش کنا کہ روچگی فضائل چیاں من روچگ با من تنیگ با موتر شدیق کنا و بعضی چیز اکه هلارا منوستا حقیقتا اصلا ماہ رمضان ما آیا چی دیر با چھرے من چی ثواب رسی. اے روچگی ثواب چیاں، اے روچگی فضائل چیاں. من دوستا مرچی اے مجلسہ ہمیں چیزاں ما شما دیما پیش کنا انشاءاللہ تعالی. اولی فضیلت روچگی من دوستا کہ اللہ سبحانہ وتعالی فرمائنتی یا ایوہا الذین آمنوا کتب علیکم الصیام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. الله سبحانه وتعالى مخاطبة كان جاي شمار مؤمنة گوشت من شما سر روچگی فرض کتا ہنچو کے پیسرگی امتانی سر فرض کتا. ایگوڑا اشی اولی فضیلت ہمشی کہ اللہ سبحانہ وتعالی اشی روچگی میں شما سر فرض کتا بزا اللہ سبحانہ وتعالی ای روچگی سک دوست بھی ہمیں ڈولا پیسرگی امتان سر بھی ای روچگی فرض کتا. و ہمیں ڈولا منی دوستا روچگی فضائلہ چی یک فضیلت ہمشی کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثہ اتکا من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنب. اللہ یک عظیم حدیث ہے. نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گوشتے مردم کے روچگ بیتے روچگ بھی دو شرطہ. اولی شرط ہمشی روچگ بی گئی ایمان معنی ہمیشہ ایا ایمان ہستے تصدیق کنتے کہ اللہ سبحانہ وتعالی یک جنتی یک جوڑ کتا یک دوزہی جوڑ کتا، اللہ یک بہشتی جوڑ کتا یک جہنمی جوڑ کتا ایمانا. و دومی شرط ہمیشہ واحتسابا روچگ بی گئی ثواب وسطہ روچگ بی گئی کہ عبادتی اللہ من سر فرض کتا نہ کہ ریائے وسطہ کہ مردم بوشنتے پلانی روچگے مردمان دیما من روچگا. اگاں ای دویں شرطانگو نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی مردم روچگ بھی غفر له ما تقدم من ذنب. یا اللہ گوشتے ای سجی پورے سال گناہ اللہ سبحانہ وتعالی معاف کا. خیال بکا من دوستا ما شما فکر بکنی کہ ای سال تو کا ما چنچو گناہ کتا شی درو انسانان دستا گناہ بیتے نی چوشی مردمی کہ گناہ نکا پیغمبر بیتگا اللہ سبحانہ وتعالی گناہ چی دیر کتگا ما انسان درو گناہ گارے ہر چی کے گناہی بیتا اسالتو کا اللہ سبحانہ وتعالی درست بخشتے ہمیں یک ماہ روچگی وستا. جی ہاو منی دوستا منی دیما یک عظیم حدیث ہستے نبی صلی اللہ علیہ وسلم ما پیش کنشم دیما گوش بدارے ای حدیث منی دوستا گدھلے گوشاں سارے گوشاں انا مع عربیہ وانانی پدہ شمی دیما ترجمہ کنا. حدیثا اتکا فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم كل عمل ابن آدم يضاعف الحسنة بعشر أمثالها إلى 700 ضعف إلا الصوم. ای حدیث بھی چونی قدسیه ای حدیث اللہ سبحانہ وتعالی ابرائن فرمائنی اللہ سبحانہ وتعالی كل عمل ابن آدم يضاعف الحسنة بعشر أمثالها إلى 700 ضعف إلا الصوم فإنه لي وأنا أجزي به يدع شهوته وطعامه من أجلي. للصائم فرحتان، فرحة عند فطره وفرحة عند لقاء ربه ولخلوف فم الصائم عند الله أطيب من ريح المسك. من دوستا يا الله يا برا
يعني ما حديث كشم ديما وانت الله سبحانه وتعالى خبره شيء حديث القدسي وشك بي برميني الله سبحانه وتعالى قلت هرج كي عملي هستي هرج كي نيكي هستي اي ثواب 10 سره لكك بي بزن يك ثوابي تو كاري كنه اي ثواب 10 سره لكك بي 700 سره لكك بيته برميني الله سبحانه وتعالى قلت مگر روچگي يا الله روچگي ثواب چيا 700 سراچی گیشترا الله سبحانه و تعالی فرمانی گشته مگر روچگی گشته آمنی وستای ای ثوابا من دیا زهنشی معنی چیه من دوستا بزا قانون حساب قانون تقدیر قانونا چی درستان چی آدمی هیچ الله عدد تعداد ذکر نکو که ما اینچ ثوابی دیا 700 1000 2000 10 لك إنا قشت آمني وستاي أي ثوابا من ديا يا الله تخيال بك الله سبحانه وتعالى فرماني قشت آمني وستاي أي ثوابا من ديا قلت شي ثوابي كالله سبحانه هج تعداد ذكرناكو ثوابه الله قشت هو روشاك أي ثوابا ترى من ديا فرماني الله سبحانه وتعالى من حديثها يدع طعامه وشهوته من أجل الله برماني قشتا آوتي ورقا يلو كان قاين آوتي شهوتان يلو كان قاين مني وستا چي وستا من دوستا روچگيه چشين ثواب أتكا روچگيه هنچين چيزك أي كس نزا تي رب درمياني اگا مردم بلوٹي آپ وارد کنتے کسی نگندی اگا مردم بلوٹي تے ورق وارد کنتے کسی نگندی ہمیں وستا مردم کے روچک بھی أي دل تو قبضہ یک حقیقت ایمانی ہستے الله فرماني قشتا وتي وراكا وتي شهوتا يلو كان جاي مني وستا قرا أي ثوابا الله سبحانه وتعالى ودنتي بدا الله فرماني قشتا روچگي مردم وستا دو خوشيا خيال بك روچگي مردم وستا قشتا دو خوشيا يك خوشي هميشه واحدي کے دبوج کا مسلمان واحدي کے دبوج کا خوش بیتے کہ الله سبحانه وتعالى من توفيق دا ما روچا روچگ بیتا اور دومی الله سبحانه وتعالى فرمائنتے خوشی ہما ٹیم بھائی کہ وحدی منی ملاقات کہتے یا اللہ وحدی کہ اللہ سبحانه وتعالى ملاقات کے وحدی کہ قیامت روچ بیتے روچگی مردم وحدی کہ وتی ثواباں گندتے روچگی ہمیں تمنا کہ موتی زندگی سجینا روچگ ببا اور دیکھی چیزیں حدیثہ ہستے عظیمیں چه مردم که روچک بیته ای دفعه چه یک بدبوی در کهته هنچی بوی در که مردم واش نبی الله سبحانه و تعالی حدیث فرمانی گوشته همی بو قیامت روچا چه مسک بووا چه واشتر بی خیال بکن مردم که روچک بیته چه مردم که روچک بیته ای دفعه چه بو در کهته ای معنی ای نہیں که ای صفائی مردم دوست نبی ای مردم صفائی کنتے بلے ای چیزیں کتا ہوتی رب واسطہ چی ہنچو کے حدیثہ آت کا مردم کے شہید بیتے دین اسلام جنگا شہید بھی اللہ نام جنگ بیتے اللہ ہمیں ڈولا کھل لے کننتے گوتی ہونا اللہ سبحانہ وتعالی فرمانی گوشتے شہید قیامت روچا کہتے گوتی ہونا ہونے رچانا گوشتے رنگ ہونے رنگے بلے ای بو مسک بوا ہمیں ڈولا منی دوستا مردم کے روچک بیتے اللہ سبحانہ وتعالی واسطہ اور ہمیں ڈولا منی دوستا اتکا حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمائني عليه الصلاة والسلام إن في الجنة بابا يقال له الريان جنة بهشتا يا دروازة هستي أي وستا وشك بيتي دروازة نامي الريان باب أي سر لك بيتا أي نام دايك بيتا الريان فرمائني النبي صلى الله عليه وسلم قلت يدخل منه صائمون قلت همي مردم کے دنیا روچک بیتگا ای دروازہ خاص ہمیں مردمان واسطائیں کہ اللہ واسطہ سبحانہ وتعالی دنیا تو کا روچک با آیان واسطہ اللہ سبحانہ وتعالی یک مخصوصی دروازے کی جوڑ کتا جنتا بہشتا توار جنگ بینتے کجا ہما مردم کے دنیا روچک بیتگا پاد کائن تے وحدی کہ ہمیں دروازے کا داخل کنک بیانتے گوڑا ای دروازے کا پدا بند کنک بیتے آیاں چے بغیر دگے کس ای دروازے کا داخل بیت نکا جی منی دوستا ای لخت فضائل تا کم میں چیز فضائل تا من شما دیما پیش کتا روچگی ہے
कि आ मर्दों रोचक बित्या आइए सवाब चिया और हमें डोला मने दोस्त हमारा इंतज़ार बेकने बांधा हमें टेंबा माशुमार को मुलाकात कनी दगे एक मजलिस या रमज़ान है ताकि दगे फ़ज़ाइल और अहकाम ए मुबारक दीम माह माशुम दीमा पेश कने और शुमा अल्लाह मयार व सल्लल्लाहु वसल्लम अला नबीना मुहम्मद।